Voilà, maintenant, paragraphe suivant. Réduire au même dénominateur. Même dénominateur, نوحد المقامات. Pour réduire les fractions au même dénominateur, on cherche le plus petit multiple commun de leur dénominateur. نبحث عن المضاعف المشترك الأصغر بين المقامين. غنشوفوا هنا امثله باش نفهموا مزيان. دونك عندنا باغ اكزومبل الاعداد اللي غنوحدوا المقامات هو 4 sur 5 et 2 sur 15. اوكي دونك هاد العددين غنوحدهم المقامات. القاعده كتقول لي je cherche le plus petit multiple commun المضاعف المشترك الاصغر. اذا شكون اللي كيتحكم فيه هو العدد الكبير 15. كنلاحظوا 15 والمقام الثاني هو 5. 15 كنطرح سؤال على نفسي، هل 15 من مضاعفات 5؟ نعم. اذا في هذه الحاله اذا كان احد المقامات من المضاعف الاخر نقول ان المقام هذا هو المقام الموحد، c'est-à-dire le dénominateur commun c'est 15. Alors qu'est-ce qu'on va faire? 2 sur 15 et 4 sur 5. 2 sur 15 شنو هو المقام الموحد؟ راه فهمنا دابا المقام الموحد هو 15. علاش؟ لان 5 الا ضربناها في 3 كتعطينا 15. الوغ جو ملتيبلي 15 فوا 1 اي 2 فوا 1 باش نحصل على هذا العدد الكسري 2 سور 15 ما غيتغير الاول. اوكي وغادي ناخذ باش نحصل على 15 غادي نضرب 5 في 3 وإلا ضربت 5 في 3 غنضرب حتى 4 في 3. الوغ جو ملتيبلي لو دينوميناتور et le numérateur par le même nombre. 4 fois 3 c'est 12. خصنا نحفظ جدول الضرب. الوغ ماتنون 7 sur 4 et 1 sur 6. اشنو قلنا؟ راه خصك تكون ضابط جدول الضرب. طريقه سهله. لو بلو غران دينوميناتور سي 6 هذا هو اللي كيخدم عليه. اشنو كندير؟ كنحدد المضاعفات ديال 6. اولا كنسول نفسي هل 6 من مضاعفات 4؟ نبدا بهذا. لا كندوز كنحسب 6 في 2. 6 في 2 12. 12 من مضاعفات 4. الوغ لي دينوميناتور كومان سي 12. كيفاش حصلنا على 12؟ لان 6 في 2 12 و4 في 3 12. الوغ 1 sur 6 et 7 sur 4. ماتنون فهمنا بان غادي تكون هنا 12. فهمنا بان غادي تكون هنا 12. دونك كيس كون فا فير ماتنون دو 6 à 12 on a multiplié par quoi؟ par 2. اذا نضرب هنا في 2 ونضرب هنا في 2 ونحسب 1 في 2 2. من 4 ل 12 on a multiplié par 3. alors je multiplie le dénominateur et le numérateur par le même nombre 3 et je calcule 7 fois 3 c'est 21. Voilà, on a le même dénominateur comme الهدف هو نحصل في الأخير على نفس المقام الموحد. On continue ici, paragraphe numéro 5. Comparaison de deux nombres en écriture fractionnaire. مقارنة عددين كسريين أو كتابة كسرية. دونك في الحالة الأولى أيون لو ميم دينوميناتور سي أ سور بي. لاحظوا معايا عندي هنا بي دو نومبر فراكسيونير أيون لو ميم نيميراتور دينوميناتور. اشنو كنقارن البسطين تو سامبلومون. إلا كان أ أكبر من سي راه الكسر الأول أكبر من الكسر الثاني. سي أ إيت انفيريور أ سي alors première fraction est inférieure au deuxième fraction. Alors un autre exemple. Par exemple je veux comparer 13 sur 7 et 2 sur 7. راه القاعده كتقول لي الا كان عندنا ميم دينوميناتور كيفاش كنديروا هنا؟ puisque le numérateur 13 du première fraction est supérieur à 2 de deuxième fraction, alors tout simplement la première fraction 13 sur 7 est supérieure au deuxième 2 sur 7 tout simplement. OK? Deuxième exemple, on veut comparer les deux fractions 4 sur 9 et 13 ou bien 10 sur 9. القاعده كتقول لي الا كان عندنا نفس المقام وبغيت نقارن عددين كسريان كنقارن البسطين كنشوف البسطين. جو كومبار 4 et 10 puisque maintenant 4 est inférieur à 10. alors quoi? Alors fraction qui nous donne اللي فيه 4 4 sur 9 est inférieur au deuxième fraction 10 sur 9. c'est plus facile. Voilà, n'ayons ni le même dénominateur ni le même dénominateur. غادي نقارنوا عددين ما عندهمش لا نفس البسط ولا نفس المقام. Pour comparer deux nombres en écriture fractionnaire, n'ayons ni le même dénominateur ni le même numérateur, on les réduit au même dénominateur et on applique la règle numéro 1. إذا إلا كان عندي عددان كسريان ما عندهمش لا نفس البسط ولا نفس المقام نوحد المقامات. مثال 4 sur 5 et 2 sur 7. Alors, qu'est-ce qu'on va faire dans ce cas? Je rendre au même dénominateur. إذا كنحاولوا نوحدوا المقامات. نكتبوا هذه الكتابة هكذا ونتوقفوا واحد شوية. OK؟
اوكي. دونك 4 5 و7 شنو هو المضاعف المشترك الاصغر؟ راه هو 7 في 5 هو 35. اوكي. اذا فهمنا دابا غتكون عند هذا 35 وحتى هذا غتكون عنده 35. مزيان. من 7 ل 35 فاش ضربنا 5 القاعده كتقول لي نضرب البسط والمقام في نفس عدد 5 وجوج 5 10. من 5 ل 35 فاش ضربنا في 7 إذا نضرب البسط والمقام في نفس العدد 7 ثم نحسب 4 في 7 28. مزيان. حصلنا دابا على نفس المقامات 35 35. إذا كنطبقوا القاعدة السابقة كنقارنوا البسطين واللي عنده البسط كبير هو الكبير لأن عندنا نفس المقام. دونك 28 و 10 شكون اللي كبير؟ اللي كبير هي 28 puisque 28 sur 35 supérieur à 10 sur 35 alors quoi داك العدد الكسري اللي عطانا 28 على 35 اللي هو 4 على 5 4 sur 5 supérieur à quoi العدد اللي عطانا 10 على 35 هو 2 على 7. Voilà. Ok. On passe maintenant à un autre exemple. 2 sur 3 et 1 sur 6. Voilà. Donc on a deux dénominateurs. شنو هما المقامين؟ 6 و 3 ما عندناش نفس المقام. البسطين 1 و 2 ما عندناش نفس البسطين. إذا في هذه الحالة نحسب أو نوحد المقامات. فوالا 2 sur 3 et 1 sur 6. مزيان. غادي نشوفوا دابا المقامين 6 و 3 لكن 6 من المضاعفات ديال 3. إذا المقام واحد هو 6. إذا غيكون هنا 6 في الأخير وغتكون هنايا 6. من 6 ل 6 ما تبدلاتش يعني ضربنا واحد. نضرب البسط والمقام في 6 في واحد. نعم في واحد. اتونسيون للحصول على مقام 6. واحد في واحد واحد. Donc de 3 à 6 on a multiplié par 2. Je multiplie maintenant le numérateur et le dénominateur par 2. 3 fois 2 c'est 6, 2 fois 2 c'est 4. Maintenant عندنا نفس المقام. Je compare les deux numérateurs. نقارن البسطين. شكون اللي كبير 4 على 1؟ طبيعة الحال 4. puisque بما أن 4 أكبر من 1 alors العدد الكسري اللي عطانا 4 على 6 هو 2 على 3 2 sur 3 supérieur العدد الكسري اللي عطانا 1 على 6 هو نفسه 1 sur 6. Voilà comment comparer deux nombres fractionnaires n'ayant pas le même dénominateur, n'ayant pas le même numérateur. Alors, dernier paragraphe dans ce chapitre, comparaison d'un nombre en écriture fractionnaire avec 1. يعني كنقارن واحد العدد كسري مع العدد واحد. هنا خاصية سهلة. دونك إذا كان العدد بسطه أكبر من مقامه فالعدد الكسري أكبر من واحد. وإلا كان بسطه أصغر من مقامه فالعدد الكسري أصغر من واحد. فوالا داكشي اللي غادي نديرو. Par exemple, je veux comparer 5 sur 3 et 1. Alors, je compare 5. 5 est supérieur à 3. إلا كان البسط كبر من المقام راه العدد أكبر من واحد. C'est-à-dire 5 sur 3 supérieur à 1. أوكي. نختمو بواحد المثال. 4 sur 21 et 1. Je compare. Alors, puisque 4 inférieur à 21 alors quoi 4 sur 21 est inférieur à 1. علاش؟ لأن هذا العدد بسطه أصغر من مقامه. إذا شكرا لكم على مشاهدتكم الفيديو. موعدنا إن شاء الله في تصحيح سلسلة من التمارين في درس الأعداد الكسرية مع توحيد المقامات والمقارنة والاختزال. وإلى الملتقى إن شاء الله.